ٽمڪ ٽمڪ. اسلام عليڪم ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ مان آهيان توهان جو ميزبان گول مٽول ناظرين پروگرام توهان ڏسي رهيا آهيو پسنديدگي جو اظهار به ڪري رهيا آهيو فيس بڪ تي اسان جو هڪ پيج آهي ڌرتي ٽي وي جو اتي هي پروگرام اپلوڊ به ٿيندو آهي ۽ توهان ڏسو ٿا توهان جي وڏي مهرباني ۽ ان کان علاوه ڊيلي موشن تي به توهان اسان جو پروگرام هي ڏسي سگهو ٿا ڇو جو لوڊ شيڊنگ جي دور ۾ جتي مطلب پروگرام نٿو ڏسي سگهي ڪوئي ماڻهو مس ٿي ٿو وڃي ته انٽرنيٽ جي هڪڙي اهڙي سهولت آهي جيڪا توهان جڏهن بجلي اچي يا بجلي نه به هجي ته موبائل ۾ به يا پنهنجي ليپ ٽاپ ۾ يا پنهنجي پي سي ۾ جڏهن بجلي اچي ته بعد ۾ اهو پروگرام اپلوڊ ٿيندو آهي ڊيلي موشن تي ۽ ڌرتي ٽي وي جي پيج تي ته توهان پروگرام ڏسي سگهو ٿا اتي به ۽ اڄ ٽپيڪل ٽاڪ ۾ ٽپيڪل ٽاڪ ڪرڻ جي لاء اسان وٽ موجود آهي هڪ ٽوئرسٽ آهي جيڪو جنهن کي اسان سياح به چوندا آهيون مختلف ملڪن جا هي ٽوئر ڪري چڪو آهي ۽ اڄ ڪلهه هي هتي سنڌ ۾ يعني ڪراچي ۾ پهتل آهي ۽ اسان ان جو فائدو وٺندي پنهنجي پروگرام ۾ انهن کي دعوت ڏني آهي مهمان ڪيو آهي اچو ته انهن سان ڪجهه ڳالهه ٻولهه شروع ڪيون ٿا ٽپيڪل ٽاڪ شروع ڪيون ٿا ٽوئرسٽ صاحب سڀ کان پهريان ته توهان کي welcome چئون ٿا پنهنجي پروگرام ۾ ٽپيڪل ٽاڪ ۾ توهان اهو ٻڌايو ته توهان جو نالو ڇا آهي؟ نالو منهنجو جيڪسن. جيڪسن. جيڪسن جوان. جيڪسن جوان. جوان. مطلب جيڪسن جون هوندو نه نالو. Jackson Juan basically I am Muslim I am the tourist in the all world and small country and long country and photography and documentaries and all over in the villages ته جوان جيڪسن جوان منهنجو نالو. جيڪسن جوان مطلب توهان مڪسچر آهيو مطلب جيڪسن ۽ جوان جا مڪسچر آهيو اڇا هن وقت تائين ڪيترن ملڪن جا توهان ٽوئر ڪري چڪا آهيو؟ توبه نعوذ بالله شڪر الحمدلله مان اهو پنهنجي پنهنجو وڌاء نٿو ڪيان مان ايڪچولي مان جيڪي ٽوئر ڪيو آهي ملڪن جو جسٽ لائڪ تقريبن 300 نه 400 ملڪ آهن جن جو ٽوئر ڪيو آهي. ايترا ملڪ جن پوري دنيا گهمي چڪا آهيو توهان. اڇا پوري دنيا گهمي چڪا آهيو توهان اهو شوق ڪيئن پيدا ٿيو توهان جو ته ٽوئرسٽ ٿيان مان؟ بچپن کان ايڪچولي مان پيدا ٿيو آهيان. اڇا نه مون سمجهيو شايد ڪا سائنس جي ايجاد آهي جيڪا خراب ٿي وئي آهي پوء توهان ٺهي ويا آهيو. No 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 joking you are joking. جي جي. You are joker. اڇا اڇا. You are joker. نه مطلب مان هڪڙو سوال پڇان پيو توهان کان. My assistant the telephone calling in oh thank you come on. Assistant مطلب توهان جو اسسٽنٽ به آهي توهان سان گڏ. يا. اڇا اسسٽنٽ مطلب توهان کي اهو گائيڊ ڪندو آهي ته هن ملڪ هلڻو آهي هتي ٽوئر هڻڻو آهي. نو اسسٽنٽ جسٽ لائيڪ گڏهه جيئن توهان هڪڙي گڏهه کي سمجهو ٿا. Very much very much السلام عليڪم اسسٽنٽ ملڪ. اڇا you are assistant of this tourist. Yeah. Where from where from you where from you. From الجنوب يعني كنت هنا كان هنا يقول انا ما تشوف انا تزواني ده كش هذا گردو. اه this the گردو گردو. گردو مت you mean kidney. You mean the kidney. No no just like kidney ناهي اهو گردو هڪڙو علائقو آهي. No how much this just like how many brothers are you you are an assistant in the tourist. Not where from you. غلط غلط you it is a گردو وڃي شڪار ڪرين فوٽو ڪڍي Okay, no, but this is a program, our program, Dharti TV program, Typical Talk, and please take your seat. انا وسني كان عدول ٿا ڪري ٿلاء ٿو ته ڪرسي تي ويهه. Okay okay. اڇا. جسٽ لائڪ گردو هڪڙو اهڙو ملڪ آهي جيڪو اسان ايجاد ڪيو آهي. گردو تان ڪرمپور وڃو ٿا ڪرمپور ڪرمپور جي پري هڪڙو گردو علائقو آهي. ڪرمپور ته سائين هتي اسان وٽ ڪنڌڪوٽ جي اوريان هڪڙو شهر آهي ڪرمپور. بلڪل تان بلڪل صحيح پرفيڪٽ. ملڪ ملڪ ڪيئن ٿا چئو ان کي مطلب هڪڙو ڪنٽري ته ناهي اهو ته مطلب هڪڙو ڳوٺ آهي ننڍو مطلب وليج ان کي چئي سگهو ٿا يا مطلب سٽي سٽي چئي سگهو ٿا ڪرمپور سٽي جي ڀرسان ڪو ڳوٺ آهي گردو. I'm sorry, I'm sorry, you have not qualification in the very long in the BA, MA journalism and the B.Ed in the in the CSS and Oxford University, you are not qualification. I am an educated person. اڇا مطلب you are educated person. Yeah, گردو just like small country. اڇا مطلب هڪڙو ننڍو ملڪ آهي اهو. Yeah yeah. تان ڏسو نه ته هڪڙو جيئن هاڻي هڪڙو جيڪي ملڪ ننڍا دبئي هڪڙو شهر آهي. دبئي جيڪي ڪنٽري آهي اهو ننڍو هڪڙو شهر آهي جسٽ لائيڪ تقريبن ڇهه سو ڇهه هزار ماڻهن تي هڪڙو شهر هيو هاڻي جيڪي پري جا ماڻهو اچن ٿا مان ٽوئر تمام دبئي ۾ تمام گهڻو وقت رهيو آهيان. دبئي ۾ به ويندا رهندا آهيو. مان اتي تمام گهڻي فوٽوگرافي ڪئي جميرا بيچ ٿيو جيئن هاڻي وائلڊ وادي ٿيو تمام گهڻي فوٽوگرافي ڪئي آهي جيئن هاڻي برج خليفه جيڪو تمام وڏي فوٽوگرافي آهي هڪڙو مان جسٽ لائڪ فوٽو ايڪسڪيوز مي هڪڙو مان فوٽو ڪڍي ٿو وٺان توهان جو ٿوري سمائل پليز سمائل او ڪمال ٿي ويو يار جس لائڪ توهان جو هن ۾ ڪو فرق ناهي ته پهريون مان هنن جو فوٽو ڪڍي جڙوا ڀائرن ڀائي جي جي هڪڙو منٽ مان فوٽو ها هاڻي توهان جو جي يقين ڪيو ڪو فرق ناهي اچها اچها پولورائيڊ توهان وٽ اها ڪيمرا آهي ان مان فوٽو نه نڪتو ان مان نڪري ايندو آهي فوٽو ان وقت پولورائيڊ جس لائڪ جديد هاڻي جديد ان کي ڪري ڇڏيو آهي اسان اچها اچها ته پولورائيڊ به آهي جديد به آهي هن ۾ ٻئي جيڪي عنصر هن ۾ موجود آهن. اڄڪلهه ته ڊجيٽل ڪيمرائون اچي ويون آهن وڏا وڏا لينس لڳل ٿا انهن ۾ توهان اڃا تائين پراڻي دور واري اها ڪيمرا کڻو کڻي گهمو ٿا اها ته اڄ اسان ڏٺندا هئاسين ڪنهن دور ۾ ۽ هاڻي به ڪراچي ۾ جڏهن توهان ڪلفٽن تي ويندو ته اتي اهي ڪيمرائون کڻي گهمندا آهن ۽ چوندا آهن تصوير ڪڍرايو. سائين I am sorry I am sorry مان اهو نه جس لاء توهان جيئن ذڪر ڪيو هڪڙو پراڻي شيء جيڪي آهي اهو پراڻي توهان اولڊ کڻي ٿا ورتو ان ۾ پوء اولڊ جيڪڏهن پنهنجو پيء ٿي وڃي ان کي ماڻهو گهر ڪڍي ڇڏي ڇا؟ والده اولڊ ٿي وڃي ان کي گهرو ڪڍي ڇڏي ڇا؟ وائيف اولڊ ٿي وڃي ان کي گهرو ڪڍي ڇڏي ڇا؟ نه مطلب توهان اينٽيڪ شيء هڪڙي توهان کڻي گهمايو ٿا اها يس ان کي توهان پيار آهي. لو آئن اولڊ اينڊ اينٽيڪ. يو آر لو ان اولڊ اولڊ اينڊ اينٽيڪ. اولڊ اينٽيڪس. يس. اوڪي توهان اهو ٻڌايو ته توهان هن مهل تائين جيڪي جيڪي ملڪ گهميا آهن ان مان توهان کي سڀ کان وڌيڪ خوبصورت ڪهڙو ملڪ لڳو؟ سڀ کان وڌيڪ جيڪو مون کي خوبصورت جيڪو ملڪ لڳو ان ۾ جيئن هاڻي تان هيڏي ته اوٻاڙي جي ڀر ۾ هڪڙو آهي مريد شاخ کان تان ويندؤ کنڀڙا هڪڙو کنڀڙا علائقو آهي مريد شاخ کان جي تان وڃو ٿا کنڀڙا. مريد شاخ کان جيڪڏهن کنڀڙا وڃون يا اهي ته ننڍا ڳوٺ آهن مان ملڪ جي ڪنٽري جي ڳالهه ٿو ڪيان ته توهان ٽوئرسٽ آهيو ٽوئر ڪيا آهن مختلف ملڪن جا ته مان ملڪن جي ڳالهه ٿو ڪيان توهان ڦري گهري توهان اوٻاڙي بيٺا آهيو. تان ڪڏهن ڦري ڦري ڪرمپور بيٺا آهيو، ڪنڌڪوٽ بيٺا آهيو. جيڪي وڏا ملڪ آهن جيئن آمريڪا آهي مان ان کي اٻاڙو سڏيندو آهيان. اڇا آمريڪا تان لاء اٻاڙو آهي. اٻاڙو مان ايترو ايترو گهميو آهيان مان ان ۾ مان ان کي اٻاڙو سڏيندو آهيان ايترو مان ان ۾ گهميو آهيان. منهنجي خيال ۾ تان هاڻي هي ڪيو هڪڙي بريڪ وٺو. اڇا. ڪنٽينيو هلي پروگرام هلي ٿو ڪنٽينيو. بريڪ ته سائين مان پاڻ وٺندم اينڪر آهيان توهان جي چوڻ تي ته ڪونه وٺندس. ان جي لاء مان چوان پيو توهان بريڪ وٺو ته مان ٻه ٽي فوٽو ڪڍي وٺان هيڏو. نه توهان کي فوٽو پوء بعد ۾ ڪڍرايون ٿا اسٽوڊيو ۾ پر مون کي سمجهه ۾ نٿو اچي ته توهان هيتريون ٽوپيون ڇو گڏ ڪيون آهن. ٽوپيون ان جي لاء جو مان جنهن ڪنٽري ۾ ويندو آهيان جنهن ملڪ ۾ ويندو آهيان ته اتو جي جيڪي ثقافت آهي ان کي مان اڊاپٽ ڪندو آهيان پاڻ. اڇا ثقافت اها اڊاپٽ ان ثقافت ان آل اوور ڪنٽريز. اوڪي هي هيٽ توهان منهنجي خيال ۾ آمريڪا جڏهن ويا تڏهن ورتو هيو. This is cowboy hat cowboy hat آهي جيڪي گهوڙن تي ماڻهو چڙهندا اڇا اهي ڪيپ پائيندا هئا هيٽ ۽ جو هي تان ڏسو هي ڏسو ته هي هن کي هڪڙي رسي به آهي ها ها اها جيڪي هتي هوندي آهي ته گهوڙو جيڪو هلندو آهي ان ۾ تان جس لائڪ هيلمٽ جي موٽر سائيڪل تي تان پايو ٿا گهوڙي جو گهوڙي جي هيلمٽ آهي جنهن ۾ تان کي اس بارش هي ڪور ٿئي ٿي. اڇا سن گلاسز به توهان پائي ويٺا آهيو حالانڪه اسٽوڊيو ۾ ويٺا آهيو ته ڇانو ۾ ويٺا آهيو ۽ توهان جا اهي قلم پنهنجا اصلي آهن يا اهي نقلي هڻايا اٿو؟ سيتو اسان جو دوست هيو ان ئي اسان کي ڏنو گفٽ ڪئي هئي. اڇا. اهي اصلي نه آهن نقلي آهن. اڇا. يس. مطلب توهان مختلف جيڪي هيريٽيج آهن مختلف ملڪن ۾ جيڪي اتان جا وري اتان جو ڪلچر آهي جتو اهو پاڻ ئي اڊاپٽ ڪندا آهيو پاڻ تي اهو پائيندا آهيو. يا يا يا. ۽ هي واسڪيٽ ڪٿان ورتي توهان؟ واسڪيٽ هي مان ڪينيڊا مان ورتي. اڇا. ڪينيڊا مان مزي جي ڳالهه توهان کي ٻڌايان ڪينيڊا ۾ طاهر القادري صاحب سان منهنجي ملاقات ٿي طاهر القادري صاحب جا تقريبن هتان جي هن اسٽوڊيو ۾ هي جو فوٽو لڳل آهي اسٽوڊيو ۾ اهو طاهر القادري صاحب جو فوٽو مان ڪڍيو هيو. اڇا. هن کي وري ڳالهه هن ڪيمري سان ڪڍيو هيو مان فوٽو. اڇا. ڏسو هاڻي هي فوٽو تقريبن منهنجي خيال ۾ مان هي ڏسي سگهان ٿو فوٽو هي تقريبن مان منهنجا نڪتل فوٽو آهن. غلام حسين عمراڻي جو به توهان ڪڍيو فوٽو؟ يا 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 يا. شمن ميرالي جو؟ اهو بلڪل اهو ته اسان جيڪو آهي ان کي ٺڪراٺي ۾ اسان جڏهن وياسي. اڇا. هڪڙو منٽ مان چوڌري شجاع جو فوٽو مولانا فضل الرحمان صاحب طاهر القادري عمران خان نواز شريف صاحب آصف زرداري صاحب فاروق ستار هيرو پسند جي جي مان دنيا ۾ ڪنهن کي به لائڪ نٿو ڪيان. سائين قائم علي شاهه کي لائڪ. هن ماڻهو کي سلام ٿو ڪيان. هن جي عمر جا ڪان مري آهي هي زنده آهي. سائين هاڻي وزير وزير اعليٰ صاحب آ اسان جو. سلوٽ سر. سال جي به زندگي ملي وئي هن کي. اڇا مطلب سياستدانن جا به فوٽو توهان تمام گهڻا ڪڍيا آهن ۽ مختلف مختلف ملڪن ۾ ويا آهيو اتان جي ماڻهن سان مليا آهيو ڪهڙي ملڪ جا ماڻهن توهان کي وڌيڪ مطلب انسپائر ٿيو جنهن مان متاثر ٿيو؟ سائين توهان کي ڇا ٻڌايان جيڪي تنگواني جا ماڻهو آهن اهي تمام جيڪو آهي سو زبردست ماڻهو آهن. تنگواڻي ته سائين هتي ڳوٺ آ ننڍو هڪڙو شهر آ سنڌ جو ملڪ جي ڳالهه ٿو ڪيان ته ڪهڙي ڪهڙي ملڪ ۾ ويو ته ماڻهو ڪهڙا وڻن ٿا. پيرس کي مان تنگواني سڏيندو آهيان. اڇا. پيرس جيڪي آ ان کي مان تنگواني سڏيندو آهيان. پيرس ڪاڏي سائين وڏو زبردست ملڪ آ شهر آ وڏو. منهنجي لاء تنگواني آ ڇو جو مان ان ۾ ايترو گهميو آهيان منهنجي لاء تنگواني آ پيرس. اڇا. پيرس جيڪي تنگواني آ جيڪو جو ٽاور آ پيرس وارو اتي ان تي مان ٻه دفعا چڙهي ويو آهيان. پيرس ۾ ٽاور ناهي اهو فرانس ۾ آ ٽاور سائين ايفل ٽاور. توهان پيرس ۾ ڪهڙو ٽاور ڏٺو؟ پيرس ۾ هڪڙو ٻيو ٽاور آهي ان جي توهان خبر ئي ناهي. توهان پنهنجو ٺهرايو آهي ڇا؟ اهو ان کان وڌ تمام وڏو آهي ان کان. هاڻي فرض ڪيو مان جيڪي ٽاور جي ڳالهه ڪيان دبئي تي مان ٽاور تي چڙهي ويس. ها. ائين مان ڪنڌڪوٽ ۾ ٽاور تي چڙهي ويس ته ڪنڌڪوٽ ۾ به ٽاور آهي. دبئي ۾ ته آهي جيڪي گهنٽا گهر سڏيندا آهن. برج خليفه آهي اتي يا اتي ٻيا به ٽاور آهن گهڻا. يار ڪهڙي ماڻهو کي مون سان گڏ ويهاريو توهان ٽوئرسٽ ڪنٽري طور جيڪو دنيا گهميو آهي ته ان تي سوال اهڙي قسم جا ماڻهو ڪري. اهو ئي ته مان ڪيان ٿو نه توهان تنهنجو ڪلچر تي جيڪڏهن توهان ڳالهايو ٿا مثال جي ڳالهه هاڻي هي ڳاڙهي ٽوپي هي ترڪي ٽوپي آهي ترڪي ها ڏسو توهان هي ترڪي مان ورتي هوندي ضرور. ڏسو مان پايان ٿو ان کي. اهو توهان ترڪي مان ورتي. يس. اڇا هاڻي پاڻ جنهن ملڪ ۾ ويندا آهيو ان جي اتو اها ٽوپي پائيندا آهيو. جنهن ملڪ ۾ توهان وڃو ٿا تنهنجو ان جو ڪلچر اڊاپٽ ڪيو. اڇا. جي ها. بريڪ وٺو ناظرين بريڪ وٺون ۽ بريڪ جو وقت ٿي ويو آهي ۽ بريڪ اڊاپٽ ڪيون ٿا اسان جيئن سائين اسان جو ٽوئرسٽ صاحب مختلف شيون اڊاپٽ ڪري ٿو ۽ هاڻي وقت ٿيو آهي بريڪ جو ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.